دهشتگردي خلاف آپريشن استحڪام کي اهم قدم قرار ڏئي ڇڏيو، سياسي مقصد پورا ڪرڻ لاء جاري ڊجيٽل دهشتگردي رياستي طرفان سازش قرار، Army chief general Asim Munir جي صدارت هيٺ ڪور ڪمانڊرز ڪانفرنس ۽ استحڪام لاء قربانيون ڏيندڙ پاڪ فوج جي جوانن ۽ ادارن کي ڀيٽا پيش، آرمي چيف جنرل عاصم منير جو چوڻ آهي ته پاڪ فوج اندروني ۽ پرڏيهي چئلينجن کي منهن ڏيڻ لاء هميشه تيار آهي. پيپلز پارٽي طرفان عزم استحڪام آپريشن بابت وزيراعظم جي آل پارٽيز ڪانفرنس ۾ شرڪت ڪرڻ جو اعلان، بلاول ڀٽو زرداري جو چوڻ آهي ته آپريشن عزم استحڪام بابت اي پي سي ۾ پيپلز پارٽي جو وفد شرڪت ڪندو، دهشتگردي خلاف پيپلز پارٽي جي پاليسي تمام گهڻي واضح آهي، اتفاق راء سان سمورن مسئلن جو گڏجي حل ڪڍڻو پوندو، اي پي سي ۾ سمورين سياسي پارٽين کي راء ڏيڻ جو موقعو ملندو. بلوچستان پوليس بس سروس شروع ڪئي ويندي، هو N I C V D ۽ GIMS جهڙيون اسپتالون به قائم ڪندا، پرائيويٽ پبلڪ پارٽنرشپ تحت سولر ذريعي بجلي ٺاهي وڪرو ڪئي ويندي، وڏي وزير کي تبديل ڪرڻ جو ڪو به ارادو نه آهي. نئين چونڊيل برطانوي وزيراعظم ڪيئر اسٽارمر طرفان ڪابينا جو اعلان، اينجلا رائنر کي نائب وزيراعظم بڻجي وئي، ريچل ريوز ناڻي وارو وزير مقرر، هو برطانيا جي پهرين عورت ناڻي واري وزير هوندي. ڊيوڊ ليمي برطانيا جو نئون پرڏيهي وزير هوندو، جان هيلي کي بچاء ۽ يوويٽ ڪو کي گهرو کاتي جو قلمدان ڏنو ويو آهي، پاڪستاني ڄائي شبانه محمود کي انصاف واري وزير جون ذميواريون سونپيون ويون. سکر بئراج جي دروازن کي نقصان پهچڻ جي جاچ ۾ وڌيڪ اڳڀرائي، سنڌ سرڪار چيف انجنيئر سهيل بلوچ سجيل حميد کي به عهدي تان هٽائي ڇڏيو، منصور احمد ميمڻ نئون چيف انجنيئر مقرر، سهيل بلوچ کي هيڊ ڪوارٽر رپورٽ ڪرڻ جي هدايت، ڄام خان شوري جو چوڻ آهي ته سکر بئراج جي دروازن کي نقصان پهچڻ جي جاچ جاري آهي، جاچ رپورٽ اچڻ تائين لاڳاپيل آفيسرن کي هٽايو ويو آهي. انڪوائري تي اثرانداز ٿيڻ جي خدشي سبب چيف انجنيئر کي هٽايو ويو آهي. مٽياري مان 16 ڏينهن اڳ اغوا ٿيل واپاري نريش ڪمار غوثپور مان بازياب، ڊي I جي حيدرآباد طارق رزاق جو چوڻ آهي ته مٽياري مان ڪجهه شڪي ماڻهن کي گرفتار ڪيو ويو آهي جن جي نشاندهي تي حيدرآباد ۽ ڄامشورو پوليس گڏيل ڪارروائي ڪري نريش کي غوثپور مان بازياب ڪرايو. لاڙڪاڻي ڀرسان ماهوٽا ٿاڻي جي حد پير حاجي محمود شاهه ۾ هٿياربندن هٿان هڪ ڄڻو گوليون هڻي قتل، 45 ورهين جي شاهد محمود پيرزادي جو لاش اسپتال منتقل، وارثن جو چوڻ آهي ته سندن ڪنهن سان به دشمني ناهي، انصاف ڪيو وڃي. دريا خان مري ڀرسان ڳوٺ جاڳن خاصخيلي ۾ گهر تي نوجوان قتل، هڪ ڄڻو زخمي، هٿياربندن جي فائرنگ سبب حڪيم خاصخيلي ٿي ويو، واقعي بعد نوجوان جو لاش ۽ زخمي پيرسن اسپتال منتقل. ۽ اسرائيل جا غزه تي وحشي حملا جاري، يهودي فوج جي 50 هنڌن تي بمباري، گذريل 24 ڪلاڪن دوران وڌيڪ فلسطيني شهيد، 179 زخمي، عرب ميڊيا جو چوڻ آهي ته شهيدن جو انگ 3011 ٿي ويو، 87445 تائين پهچي شجاعيه ۾ ڪيترن ئي ڏينهن تائين جاري فوجي آپريشن ۾ 100 فلسطيني شهيد ٿي ويا، فلسطيني گروپن جي سخت مزاحمت دوران ڪيترائي اسرائيلي فوجي مارجي ويا. اسرائيلي وفد جنگ بندي ڳالهين کانپوء دوحا کان واپس روانو ٿي ويو. اسرائيلي وزيراعظم آفيس جو چوڻ آهي ته ايندڙ هفتي ٻيهر ڳالهيون شروع ٿينديون، ڳالهين لاء نئون وفد موڪليو ويندو.